تو دوٚیمہِ تہِ چھِ نزدیٖک، ترٛیٚیہِ دۄہ روٗدۍ مےٚ دوٚیمہِ وِزِ، بَجہِ تہِ بَجہِ وِزِ ژٔنٛدٕر درٛاو نوٚن، أکِس چھُ مومِنس کالجہِ پٮ۪ٹھ اسلام علیکم ورحمتہ اللہ وبرکاتہ دوستو، میں ہوں آپ کے ساتھ عمر قریشی، کشمیری ٹیلنٹرس دوستو۔ آز اوس مےٚ گژھُن کۄکر ناگ تہٕ مےٚ اوس گژھُن أمِس آشوٗ بایَس نِش، تُہۍ سَمکھیو مےٚ ییٚتہِ اِسلام آبادٕے، تہٕ مگر ساروی کھۄتہٕ برونٛٹھ چھِ مےٚ فاینلی اسلام علیکُم، ابھی ہم اننت ناگ میں کۄکر ناگ سے آ رہے ہیں واپس، تو ابھی ہم اس ایک جگہ پہ جا رہے ہیں اولڈ کیا چھِ وَنان تَتھ، تو کافی شاپ ایک پہ جا رہے ہیں جو کہ ایک اپنے فرینڈ نے یہاں پہ اننت ناگ کے پر دلی دربار کے اپوز جس کا ہے ریسٹورینٹ، ٹھیک ہے آپ یہاں پہ وزٹ کریں، ہمیں بھی جا رہے ہیں، بہت بھوک لگی ہے، ملتے ہیں کافی شاپ کے اندر، پہلے میں دیکھوں گا اس کے بعد مطلب آپ کو، آپ لوگوں کو بھی دکھائیں گے وہاں پہ کیا ہے۔ چلو ویڈیو میں لاسٹ تک بنے رہے، تو جانا ہمیں وہاں ہے اولڈ ٹاؤن وہیں پہ۔ ارے بھائی فائنلی تو ہم پہنچے ادھر اولڈ ٹاؤن کیفے پہ اننت ناگ جو کہ دلی دربار کے اپوزٹ ہے، بہت بھوک لگی ہے، ابھی تو عمر صاحب کو بھی پتا ہے، یہ مجھے بول رہا تھا مجھے بھوک لگی، مجھے بھوک لگی یار، ختم ہو گئے بھوک سے، تو ہم یہاں پہ عمر صاحب آپ کو دکھائیں گے، آپ دکھا سکتے ہیں عمر صاحب، چلو کہاں جانا ہے، آپ لوگوں سے بھی شیئر کرتے ہیں وہاں کیا کھائیں گے، بریانی یو آر کسیون آشو پر پکسا برونر پکسا برونر کھوزن ہسا چھن پیو تو وہاں جانا ہے ہمیں اوپر اولڈ ٹاؤن کے اوپر اوپر کے سائڈ میں، دیکھو مےٚ چھُ باسان ییٚتہِ چھِ اَپٲرۍ اَتھ وَتھ، تِکیٛازِ اَروشیٖد لٔگِتھ آو ہسا یِہوے چھا شاید چھُ یِہوے اولڈ ٹاؤن، خبر یِہوے چھا، أسۍ مہ ژاے کُنہِ بیوٗٹی پارلر منٛز ژاے أسۍ، تو فائنلی میں پہنچا ادھر، یہاں پہ دیکھتے ہیں اندر، اوڑ چھا اچھا اس میں سے بدل کن اس، یہ ہمارے ساتھ صاحب، السلام علیکم، ٹھیک ہے سر، اسی سے مزے میں، جو بہت دور سے آئے آپ کے پاس، تو فائنلی بیٹھیں گے یہاں پہ، یہاں پہ بیٹھیں گے نا، یہاں پہ اچھا ہے بھائی، اس سائڈ بیٹھ، ارے نہیں بہت ماشاءاللہ یہاں کی ویو زبردست ہے یار، چھت نیبرم سائڈ نا، ہماری چھ وائرت امریکانو پانے وقتس پہ جنگس میں لگے بکار مطلب پہ تمہیں کتنے دن کے لیے مسئلہ یہ پارٹی وارٹی اصل بنائے تمہیں لگے پانچ لڑے مسئلہ شبہ لائی برونٹ کھیل رہے تھے قتل ایک مگر خطرہ قتل کرنا زندگی کیا ہونا پتہ کیسے تو دوٚیمہِ تہِ چھِ نزدیٖک ترٛیٚیہِ دۄہ روٗدۍ مےٚ دوٚیمہِ وِزِ بَجہِ تہِ بَجہِ وِزِ ژٔنٛدٕر درٛاو نوٚن أتی چھُ مومِنس کالجہِ دوستو ساروی کھۄتہٕ برونٛٹھ بَناوناوُن یہِ نوٗنہٕ کَہوٕ نوٗنہٕ کَہوٕ کَتہِ چھِ آسان یہِ کافی کَتھ چلو وۄنۍ وٕچھو بہٕ مطلب کِتھ کٔنۍ چھِ کافی بَناوان برابر نِمہوس توٚتَن تام مطلب ییٚتٮ۪ن چھِ سپیشلی چھِ ییٚتٮ۪ن بَنان یہِ کافی کافی پویِنٛٹ چھِ مےٚ ییٚتٮ۪ن چلو وٕچھو وۄنۍ گۄڈٕ کافی چھِ نیران یہِ اَتہِ نیرِ نوٗن چاے کیا
दिल्ली दरबार के अपोजिट है, तो आप यहाँ पे आ जाओ विजिट करते हैं। चलो ठीक है, मिलते हैं आगे, मुफ्त ही आई थे, जिस टाइम पिज्जा खाएंगे उस टाइम मिलते हैं, तब तक के लिए अल्लाह हाफिज़। ये जो जरूरी अगर ना पहुँचते दी चले अच्छे कार से चलो। ہے مبارک مبارک زن مطلب شاہ صاحب امن یہ پانے شکریہ بھائی شکریہ یوتھ ریسپیکٹ کرنے خاطر یہ سٹرابری شیک ونچے نا پان کی مطلب ٹیسٹ کرو گنس ماشاء اللہ واقعہ زبردست مطلب گندے نے مارا ہے دیکھو ایک کیسے کھاتا ہے جیسے اس نے کچھ کھایا ہے نہیں زن چنے کی کھم مال دیکھو مال سن مس باپ کی کھم مگر یہ تو زبردست مزہ تراون میں بوتل کی چم میں پھول تو ہم لوگ پیزا لگا رہے ہیں ہم پیزا ہی کھائیں گے اور کیا کھائیں گے پیچھے شاپ صاحب اس پانی سروس کرن شکریہ بھائی شکریہ اللہ حافظ پہلے پیزا کو دیکھتے ہیں مزہ ٹھیک اللہ والا دے چکے پہلے پیزا کو دیکھتے ہیں مزہ مگر میں چھن پائی کہ یہ کیسے کھاتے ہیں اے چچو کھا کس نے پہلے ہر کھا اب دیکھ رہے ہیں کیسے کھاتا ہے جیسے اس نے کچھ کھایا نہیں چار دن سے بھوکا ہے پیزا چھ واریاہ زیادہ مزہ زبردست مزہ اس کی یوڑا چھ مطلب چھ وومینس کال جو بن کن یہ دہلی دربار اس سٹینڈ چھ تر اپوزٹ چھ یم سائیڈ یہ تہ دوری اتھ سوریس پورس پر چھ کن تریمس پور تریمس پورس پر یہ تہ دوری اتھ اچھ پر پر کن بورڈ کڑ اولڈ ٹاؤن کیفے ٹھیک ہے اگلے ڈیز ضروری اگر نہ پہنچتا اس نے ان پائسن فاینلی دوستو مطلب امی اس بہت یور زبردستی نت اس میں آز اس میں موڈ کی تو مگر یہ واقعہ زبردست مطلب یہ تر ریسپیکٹ تمو واقعہ اصل تو بہ ہاؤ تھی نبرم ویو تھی امیچ مطلب نیران نیران ہاؤ تھی امیک نبرم سائڈ تھی تو مطلب امہ برو تھی ہوں مطلب یل بہت اوڑ ثاؤس تمہ سات تھی ہوں یہ ریسٹورنٹ کتین مطلب زن وومینز کالج تم بنمس سائڈ مطلب اس دہلی دربار یہ سومو سٹینڈ کے پی روڈ تک اپوزٹ سائڈس پہ ریسٹورنٹ تو اگلٹ کر ضرور تو ضرور وزٹ اگر نا کھیو تو مگر شوق موجود ویزو اگلٹ مطلب ضرور تو ضرور وچن تک یہ مطلب فوٹوگراف تو زبردست پکان مطلب مت لگ واقعہ فوٹو ریسٹورنٹ تھی زبردست بنان تھی ہوں پان تم ویو وچت اگر تھی ویڈیو پسند آو ویڈیو کر زیادہ سے شیئر بے کر چینل سبسکرائب تو بیس لاسٹس پہ میری فرینڈ اک آشو ولاگز تم سن چینل تیو سبسکرائب مجھے لنک ڈسکرپشنس من دمت تم سن چینل تیو ضرور تو ضرور سبسکرائب تک یہ تر پہ ولاگنگ مطلب یہ کر پہ ولاگنگ تو ام کی کم ویڈیو تم تر پہ کھڑم دے تو برو کن تک آشو آفشل آ بالکل ام سن چینل تیو ضرور سبسکرائب اگر کس سبسکرائب کورمت امس چینل سہ کر انفالو تو مکلو تو سر باقی دیو اجازت ملو بیس کن ویڈیو بیس سن ٹاپکس پہ توتن تام اللہ اللہ حافظ حافظ بائے